سائين هيء ڪهاڻي آهي لڳيء کي لعنت، لڳئي ته ڪل پوئي. هڪ هو بادشاهه، بادشاهه ته منهنجو الله هو پر هي ڪوڙي دنيا جو بادشاهه هجي. هن بادشاهه جو نالو هجي عطر بادشاهه. عطر بادشاهه جو هڪ قانون هجي، اڌ رات کان پوء نر پکيء کي اجازت ناهي جو ان جي بادشاهيء ۾ گهمي. هو پنهنجي بادشاهيء ۾ چمڙا پوش ڪري سڄي بادشاهيء جو سير سفر ۽ چونڪي ڪندو هيو. بادشاهه پاڻ هڪ ڏيهاڙي چمڙا پوش ڪري پنهنجي حساب سان شهر جو سير سفر ڪري رهيو هو ته اوچتو ڏٺئين ته هڪ همراهه هڪ همراهه جي گهر ۾ وڃي ٿو پيو. بادشاهه چيو يار هي فلاڻي جو گهر آ فلاڻي ماڻهو جو ڪهڙو ڪم آ جو آڌي رات جو فلاڻي جي گهر ۾ ويو هليو. قدرتن ان گهر ڌڻيء جو مالڪ اهو هيو ڪونه ڪي پاڻي جي واري سان نڪتل هيو. بادشاهه چيو ته ڏسان ته همراهه وڃي ٿو ته ڪهڙو ڪم آهي ڇا جي ڪري ٿو وڃي. بادشاهه ان جو پيڇو ڪيو. هڪليندو هوڪاريندو سڌو سنئون ان اندر گهر ۾ وڃي ته هو جيڪو غير مرد ٻاهرئون آيو سڌو سنئون وڃي ان گهر ڌڻيء جي گهر واريء سان وڃي سمهي پيو. بادشاهه ڏٺو ته هڃ بڙان هي ته ڪم گهڻو لڳو پيو آ. هي ٻاهرئون ماڻهو اچي ٻاهرئين پرائي گهر ۾ اڌ رات جو اچي پرائي عورت سان سمهي پيو. ات هي ته وڏو ڪم خراب ٿو هلي. بادشاهه عطر بادشاهه پريشان ٿي ويو. اتي ويهي چيائين ڀلا ڏسان ته ڇا ماجرو آ. هي ٻه ٽي منٽ اتي ويهي هنن جي گفتگو ٿوري گهڻي ٻڌي پيو. هنن جو پاڻ ۾ پيار محبت جو چهچٽو هليو پئي. عاشق محبوب هيا. اوچتو ان مائيء جو ٻار جاڳيو. ٻار جو جاڳيو ته مائيء جو ڏٺو ته بڻا ٻار رنو. مائي اٿي يار کان ٻانهن ڪش ڪڍي، سڌو سنئون وڃي پنهنجي ٻار کي آهستي آهستي وري ننڊ ڪرائي سمهاري آيس. وري عورت اها موٽي ساڳو اچي ان عاشق سان سمهي پئي. وري هنن جون پيار محبت جون ڪچهريون چالو ٿي ويون. هي بادشاهه ويٺو ڏسي پيو. وري ٻه ٽي منٽ گذريا ته وري هن جو ٻار مائيء جو رنو. وري هيء مائي وئي وري هن ٻار کي آتاري آتاري سمهاري آئي. وري اچي يار سان ستي. بادشاهه سوچيو ته بڻا مائي ته وڏي ڪا چري آ، سو ٻار جي مالڪي به ڪوندي ڪري رڳو عشق ڏي اچي وڃي ٿي. ايتري ۾ وري هنن جو چهه چٽو هليو پئي ته ايتري ۾ وري ٻار رنو. ٻار جو رنو ته مائيء کي ڪاوڙ وٺي وئي. مائي وئي سڌو سنئون وڃي خنجر جاريء مان کڻي اچي ٻار کي ڪهي ڇڏيائين. اهو بادشاهه لقاء ڏسي بيٺو يڪو. بادشاهه ڏٺو ته بڙا مائيء ٻار ڪهي ويٺو ته بادشاهه جو سڄو هيانء ڏڪي ويو. بادشاهه جو هيانء جو ڏڪي ويو ته هي بادشاهه چيو ته بڻا هن عورت ته ٻار ماري وڌو. بادشاهه چيو ته هاڻي اڃا ٻيان ته مسئلو ڇا آهي، ڇا مسئلو ٿو ٿئي ڀلا هن ٻار جو. ٻه ٽي منٽ گذري ته عاشق هن کان پڇڻ لڳو ته ڏي حوال. اڳڙين ٻار بار بار جاڳي پيو، هاڻي وري انهي ٻار کي ڇا ٿيو جو جاڳي ئي نٿو؟ چي مان ان کي اهڙي ننڊ سمهاريان هاڻي هو جاڳندو ئي نه. وري هن چهه چٽو ڪري وري هن کي ڳالهه ٻڌائي ڏي حوال تنهنجو ٻار اڃا نٿو جاڳي؟ چوڻ لڳا ته مان اهڙي ننڊ سمهاري آيانس جو هو هميشه لاء جاڳندو ئي ڪونه. هن چيو وري اهڙي ننڊ ڪهڙي آ؟ هن چيو ته بس ماري ڇڏيم پنهنجي ٻار کي هاڻي هو اٿندو ئي ڪونه. هاڻ تون بي دلجاء ڪري مطلب ته انتظار پري پنهنجو پيار محبت ڪر لا ڌڙڪ نه هاڻي ٻار روئندو نه ڪا مان اٿي ويندم هن ڏي ٽينشن ڪو به نه وٺ تون. هن جي عاشق جو اهو ٻڌو ته عاشق هن جي لڱ ڏڪي آ. هو ڪاوڙ مان ٽپ ڏئي اٿيو. اٿي ۽ رن کي ٻه ٽي چنبا واهي ڪڍيائين. رن کي چئي تين هيڙي تيڙي تون پنهنجو ٻار پنهنجي هٿن سان ماري ڇڏيو. چيائين ها مون پنهنجو ٻار پنهنجي هٿن سان ماري ڇڏيو. هن عاشق کي ڏاڍي ڪاوڙ آئي وري رن کي ٻه ٽي چنبا وائي ڪڍيائين. عاشق انهي رن کي اهڙا ميڻا ڏنا ته تون منهنجي ڪم جي ناهين. تون پنهنجو ٻار جو قدر نه ڪيو ته سڀاڻي منهنجو ڪهڙو قدر ڪندينء. انهيء کان ته مان ائين سهي آهيان تنهنجي ياريء کان، سو منهنجي الوداع اٿئي. يار هن جو هن کي اهي ميڻا ڏئي طعنا ڏئي اتو نڪتو پيو وڃي. مائي جو پئي اهو ساڳو خنجر کڻي يار کي سڏ ڪري چيائين ته هاڻي اونئين دل وڃي ته اٿو، پر هي منهنجي آخري نشاني کنيون وڃ، وري الئي شاهه حياتي الئي ملون الئي نه. هن چيو جائي به يار هن کان ڪاوڙيو ته وڃان ٿو پر الئي شاهه ڏئي ٿي ته ڀلا کنيون وڃان. هن جيئن لوڻو جو ورايو ته مائيء کي جيئن خنجر هٿ ۾ هيو ٺڪاء کڻي عاشق کي ڪڍرائين يار کي. يار جي منڍي لاهي مائي ويهي رهي. بادشاهه اهو لقاء سڄو ڏٺو پئي ته ٻار به مائيء ماريو، يار به مائيء ٻاريو. بادشاهه اتان ٽپڙ گول ڪيا. مائيء پنهنجي حساب سان انهن ٻنهين جا لاش ڪنهن ڳنڍ ۾ ٻڌا. بادشاهه به وڃي ڪنهن درياء، نديء، تي وڃي انهي سوچ ويچار ۾ ويچارو پريشان هجي. بادشاهه پنهنجو اهو جيڪو چمڙا پوش ڪندو هو، چمڙي مان نڪري پنهنجي حساب سان انهي ٽينشن ۾ ويٺو هو ته ڀڻا مائيء يار به ماريو، ٻار به ماريو، مائيء کي ڇا فائدو پيو، ڪهڙو فائدو پيو مائيء جو انهيء ڪم ڪيو. سو به منهنجي بادشاهيء ۾ بادشاهه مان آهيان، هي هيڏو لقاء اکين ڏٺم، پاڻ شاهد هاڻي اهو مئي ڪيو ڇو؟ انهيء سوچ ويچار ۾ بيٺو هيو ته بادشاهه ته اوچتو مائي ساڳي اها ڳنڍ ۾ يار ۽ ٻار مٿي تي رکيون کنيون آئي. بادشاهه کي هڪل ڪيائين ته ڪهڙو آن؟ بادشاهه جو ڏٺو ته ڀڻا عورت ساڳي، ساڳي ڳنڍ مٿي تي اٿس. بادشاهه عورت سڃاتي. بادشاهه چيو ته مان چور آهيان. چيائين چور چور جا پٽ هيء ڳنڍ وٺ. ٿڪجي پيان ڳنڍ کڻائي مون کي. هن سين بادشاهه سڌو سنئون مائيء کي ڏٺو ته خنجر به مائيء کي ساڳو هٿ ۾ آ ۽ ٽڪڻ تي ساڳو اها لاش اٿس. بادشاهه وڃي ٻنهين لاشن کي مٿو ڏنو مائيء کان مطلب ته وارو وتائين. بادشاهه جو هڪڙو پير اڳتي هجي مطلب ته اک ٻي وري پوئتي هجي ٽيڏي اک سان ڏسندو پيو هلي ٿو من مائيء کي خنجر آ متان مون کي به هڻي وجهي. هي ڪشي بشي ڪجهه به ڪونه پيو، هي انهي هراس ۾ ئي هجي ته هاڻي ڀيلي مان به نه بڪس، مائي ته ٻار به ته ماريو، يار به ماريو پر هاڻي مون کي منهن ڏٺو آهيان ته مون کي ڪانو بشڪيندي. هن بادشاهه جو اهو ڪم هيو، هن درياء وٿيرڪو هيو، جڏهن درياء جي ويجهو پڳا، بادشاهه جي اها اک هڪ دڳ ۾ هجي ته هڪ مائيء ڏي هجي. جنهن مهل درياء اڃا ڪجهه وٿيرڪو هجيو، دفعا ڪپر تي پڄڻ وارو ته بادشاهه ڳنڍ سڌو ٽپو کڻي درياء ۾ ڏنو. مائيء پويان خنجر جو اڇليو ته بادشاهه کي ڪونه لڳو، انهيء ڳنڍ کي لڳو خنجر. بادشاهه جيڪو آ ته ٽٻي ڏئي وڃي هليو ويو. مائي شڪر الحمدلله ڪيائين، منهنجا مالڪ! ٻه خون ڪري آئي هيم، ٽئين خون کان مون کي بچايوئي، نه ته اهو به منهنجي هٿان مرڻ وارو هو. مائي ته سڌو سنئون پنهنجي حساب سان وڃي گهر هلي وئي. بادشاهه به ٿڦڙا هڻي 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 وڃي ڪپر تي چڙهيو. بادشاهه سڌو سنئون پنهنجي حويلي ۾ پڳو. درٻار ۾ بادشاهه سڄي رات جيڪي هيو ٻه پهر گذريا، ٽيون پهر جيڪو هلي پيو، بادشاهه کي ننڊ ڪونه هئي. بادشاهه ذري هوڏي وڃي ذري هوڏي وڃي. بادشاهه کي اهو ٽينشن کائي ويو ته مائيء اهو ڪم ڪيو ڇو آخر؟ بادشاهه پريشان حالت ۾ بيٺو هجي. بادشاهه جو ڏينهن اها رات جا جيڪا ٻه پهر هيا اهي نه پيا گذرن. هلي هلي نيٺ بادشاهه جا اهي ٻه پهر گذريا اڃا اسر ٻانگون ئي ڪونه ڏنيون ملان ته بادشاهه ڀڳو وڃي وڃي وزير کي رڙيون ڪري اٿاريائين. وزير پنهنجي گهر ۾ آرامي هيو. وزير جو رڙيون ٻڌيون ته ڀڻا ٻڌئين ته بادشاهه جو آواز آهي ته. وزير نڪري بادشاهه ڏي آيو ته بادشاهه ڏي حوال ههڙي آڌي رات آ اڃا ڀلا ٻانگون به ملن هاڻي پيا ٿا ڏين تون اچي پڳو آن ماجرا ڇا آهي؟ بادشاهه چوڻ لڳو ته ڪجهه به ناهي بس تون اچ مون سان اچ منهنجي درٻار ڏي اچ. وزير پنهنجي حساب سان اهي پڳڙي ٻڳڙي کڻي ٽڪڻ تي رکي بادشاهه سان گڏجي پيا. هڪل نه هوڪار نه جڏهن درٻار ۾ پڳا، بادشاهه چوڻ لڳو ته فلاڻي عورت، جيڪي فلاڻي جي زال، اها مائي منهنجي اڳيان هنمهل جو هنمهل پيش ڪر. وزير ديري نه ڪيو، انهيء مهل وڃي مائيء جو دروازو کڙڪايائين، مائي نڪري آئي، مائيء کي چيائين توکي بادشاهه جو آرڊر ٿيو آ، سو اچ. مائيء چيو ٺيڪ آ، مان اچان ٿي، تون هل. هي وزير موٽي آيو، بادشاهه کي اچي ڳالهه ڪيائين ته بادشاهه سلامت مائيء چيو ته مان اچان ٿي. بادشاهه وزير تي چڙي ويو، جيئن جو نيٽ ليٽر جو لڪڙو هيس، ٻه ٽي وزير کي وائي ڪڍيائين ته توکي چيم ته مائيء کي وتيون آ، توکي ٿوري چيم ته مائيء کي نياپو ڏيون آ، وڃ مائي وٺي آ. وري وزير ان چونپل ئي ڪونه پاتي، پيرين اگهاڙي اچي مائيء وٽ نڪتو ته وارو ڪر، ادي ناهي منهنجي ڀيڻ ناهي، بادشاهه جو آرڊر آ، نه ته منهنجي کل پٺيء تي ڪونه لهندي جي تون نه هلندينء ته. مائيء چيو ته وزير ڇتو نه ٿي مان هلان ٿي، دم نه وڃائي. مائيء پنهنجي حساب سان روڙو به کنيو، پنهنجي حساب سان تيار ٿي ۽ بادشاهه جي حويلي ڏي طرف رواني ٿي. سڌو سائين بادشاهه جي درٻار ۾ پڳي، بادشاهه اچي مائيء کان پڇڻ لڳو، مائي! تون ڏي حال احوال، تنهنجي رات ڪيئن گذري؟ مائي چوڻ لڳس، بادشاهه سلامت! سائين چانورن جي ماني هئي ۽ دالڙي رنڌيم ڏاڍو مزو ڪيو کائي پي صفا آرام سان سڪون سان سمهي پيم صبح تي تنهنجو وزير اچي وٺڻ آيو آ سو اها رات ائين گذري وئي مون کي خبر ئي نه پئي. بادشاهه چوڻ لڳو ته نه مائي تون جي ٻڌاء ته رات ڪيئن گذري؟ مائيء جي ساڳي ڳالهه ته بادشاهه سلامت چانورن جي ماني هئي، دال هئي پنهنجي حساب سان رڌل، سواد ڀلو ڪيو هو، سو ماني چانورن جي کائي، رات جو سمهي پيم، آرام وٺيو، ننڊ وٺي ويئي، اچي وزير تنهنجو صبح تي آيو آ، سو اها ڳالهه آ. بادشاهه چيو ته مائي توکان مان ٽيون چڪر ٿو پڇا ڪيان ته تنهنجي رات ڪيئن گذري، مون کي سڀ خبر اهي، پر توکان مان پڇڻ ٿو چاهيان ته تنهنجي رات ڪيئن گذري؟ بادشاهه کي مائيء چوڻ لڳو ته جي بادشاهه اها ڳالهه آ ته پوء رات منهنجي توکي خبر به آهي ته ڪيئن گذري؟ چي ها مائي مان انهيء باري ۾ ته پڇا ڪيان ته تون رات اهو تيو ڪم ڪيو، تون يار ماريو، ٻار ماريو، توکي فائدو ڪهڙو پيو؟ مائي چوڻ لڳس بادشاهه سلامت، لڳيء کي لعنت اوا، لڳئي ته ڪلهه پوئي. بادشاهه حيران ٿي مائيء کان پڇا ڪرڻ لڳو ته مائي اها لڳي ڇاهي؟ تون به خون ڪيا اها لڳي آ؟ اها لڳي ته ناهي. وري به بادشاهه اهو ئي مائيء پهاڪو ڏنو. مائيء وري بادشاهه کي ساڳيو ئي جواب ڏنو ته بادشاهه سلامت، لڳيء کي لعنت اوا، لڳئي ته ڪلهه پوئي. بادشاهه بار بار غصي ۾ ايندو وڃي بادشاهه کي چوڻ لڳي ته بادشاهه سلامت! بادشاهه چوڻ لڳو ته مائي اها لڳي ڇاهي؟ مائي چوڻ لڳي بادشاهه سلامت تون ائين نه سمجهندين. صبح ساجهر ڪارو گهٽو ڪائي فلاڻي باغ جي پريان جيڪو کوهه آ پراڻي وقت جو ڪنهن زماني جو انهي کوهه تي گهٽو ڪائي تون صبح ساجهر جان سج ڪني نه ڪڍي ڪٽ مطلب سج ڪني نه ڪڍي اڳي ئي تون اتي پڄجانء. وڌڪ مان توکي اتي حوال ٻڌائيندم سڄي توکي خبر پوندي. بادشاهه کي اها خبر هئي ته آخر اهو ماجرو ڇا آهي ۽ ڇا لڳي آ. بادشاهه کي ڪنهن شيء جي خبر نه هجي. بادشاهه جيئن مائيء چيو بادشاهه اڃي ڪيو. بادشاهه واري سڄي رات اها به مطلب ته سڪون جي نه پئي گذريس. ملن آذانون نه ڏنيون اڳي ئي اهو ڪارو گهٽو وٺي انهي مهل ئي بيهاري ڇڏيو هئين. صبح ساجهر جو وڃي انهي ٽيم تي اسر جي ٽيم تي وڃي گهٽو ڪاهي انهي کوهه جي مٿان بادشاهه به پڳو ته مائي بادشاهه کان اڳي ئي اتي بيٺي. مائي اتي اڳي ئي بيٺي. بادشاهه سلامت کي چيو ته هاڻي بادشاهه سلامت کي مائي چوڻ لڳي ته هاڻي تون خنجر هي منهنجو آ ساڳو ئي مطلب انهي جهڙو ئي خنجر. هاڻي سج جي ڪني ان ڪپر تي پوي کوهه جي تي تون هن گهٽي کي سير ڏي جيئن گهٽي جو رت انهي کوهه جي تري تي هليو وڃي پوء بس توکي اهو ڪم ڪرڻو آ. ٺيڪ آ مائيء هن کي چيو. سج جو خير جا نڪتو. سج جو پهرين ڪني جيئن جو بادشاهه ڏٺي ته تيئن گهٽي جي سير جو ڏني ته گهٽي جو کوهه جي تري تي وڃي رت پڳو ته دنيا ئي تبديل ٿي وئي. مطلب بادشاهه ٻئي ڪنهن جهان ۾ پڳو مطلب ٻيء دنيا ۾ پڳو. بادشاهه ڏٺو اک جو کولي ته ڏسي ته بڻا هي باغ غاليچا سڀ ڪجهه تبديل ٿي ويو. قسمين قسمين جي ميوات، قسمين قسمين جا گل، ٻوٽا، سڀ شيء تبديل ٿي وئي. بادشاهه ائين ڏسندو وڃي پيو ته بڻا هي مان ڪهڙي دنيا ۾ پڳم، هي ڇا منظر آ. بادشاهه ڏسندو اچي پيو، ڏسڻ لڳي پيو، هيڏي هوا جي هٻڪار، خوشبو هن کي کنيون وڃي، هن کي وڏو سڪون پيو محسوس ٿئي. هڪليندو هوڪاريندو انهي ئي باغ ۾ هڪ وڏي محلات علي شان ٺهيل هجي. علي شان محلات جي بادشاهه جي نظر انهي تي پئي. بادشاهه اڳتي سرهي ويو ته بادشاهه کي محلات ايتري پسند آئي، ماشاء الله سبحان الله بادشاهه ڪيندو ويو. بادشاهه جو محلات ڏٺي، باغ غاليچا ڏٺئين وغيره وغيره ته بادشاهه کي وڏو سڪون آيو. بادشاهه ويو ته ڏٺئين ته بڻاڻي محلات تي چڙهان ته آخر ماجرو ڇاهي ۽ محلات ڪيئن آهي؟ هي به سيڙهيء تي چڙهي اڃا ٻه ٽي سيڙهيون ئي ڪونه چڙهيو ته هڪ عورت پينگهي ۾ لڏي ٿي پئي. بادشاهه جي ان تي نظر پئي. ايتري ته عورت سهڻي هجي جو بي انت. بادشاهه ڏٺو ته بادشاهه ان تي موهجي پيو ۽ بادشاهه کي عورت ڏٺو ته اچي پڇا ڪرڻ لڳس ته انسان جا ٻچڙا تون هتي؟ بادشاهه کلي چوڻ لڳس، هون! توکي گهرايو ئي مون آ، وري مون کان ٿي پڇا ڪرين، تون هتي؟ عورت اها افسوس ۾ چئي بادشاهه ڏي کلڻ لڳي، بادشاهه جو نالو کنيائين. بادشاهه کي چيائين ته مان تنهنجي انتظار ۾ هيم، مان توکي پڇا به ڪيان، ايترن سالن کان، ڪن سالن کان وٺي مان تنهنجي انتظار ۾ هيم، بادشاهه سلامت! سو مسين درشن ڏيکاريو آ تو، اچ ڪي پاڻ هن ۾ پينگهي ۾ لڏون ڪي ٻانهيون لوڏن. سو ڪي پيار محبت جي ڪيچري ڪيون. سائين بادشاهه آيو سڌو سنئون ۽ مائيء سان چهه چٽو ۽ ڀاء پنهنجي حساب سان ڪيچري ٿي هيڏئون هوڏئون. خير سان رات ٿي، رات به پنهنجي حساب سان پيار محبت ڏاڍا ٿيا. هن کان بادشاهه کان پنهنجي ملڪ، پنهنجي بادشاهي، پنهنجا جيڪا وزير، نوڪر، پنهنجي رعايت مطلب بادشاهيء جي رعايت مطلب ته عوام، ڪا شيء به بادشاهه کي ياد ڪونه هجي، صرف هڪ عورت ۽ اهو ملڪ ۽ اها بادشاهي. عورت سان سڄو ڏينهن ڪچهري ڪندو، سڄي باغ غاليچا گهمندا، پنهنجي حساب سان هيڏهون هوڏهون سير سفر چڪر ٻڪر ڪري ايندا ها. هڪ ڏيهاڙي بادشاهه هار سينگار ڪري صبح جو هيئن تڙڪڙي تي پنهنجي مطلب ته هٻڪار تي ويٺو هجي. گلن جي ڦولار لڳي پئي هجي، باغ غاليچا لڳا پيا هجن. اتي ويٺو هجي ته اها عورت آئي. بادشاهه کي اچي چاٻن جا شنگو ڏني، اچي بادشاهه کي چوڻ لڳي ته بادشاهه سلامت! هي بادشاهي مطلب باغ غاليچا، هي بادشاهي، هي محل، هي مان سڀ ڪجهه تنهنجو آ. متان سڀاڻي چوين ته ههڙي جا هونء هئي. جو فريب ڪيئين مون سان يا ڪجهه به، هي سڀ شيء تنهنجي آ، سو هي تنهنجي لئي چاٻيون مون هٿ ڪري ڇڏيون، جڏهن به تون ايندين توکي ڏيندم، هي تنهنجي شيء، تنهنجي امانت. بادشاهه ڏاڍو خوش ٿيو، پر بادشاهه کي ٻه هڪڙا مائيء هن کي چيو ته، ٽي طرفن، ڏکڻ، سائين اولهه اوڀر، اهي سمجهه ايئن ٽي طرف تنهنجي لئي آجيان مطلب دروازا کول باقي اتر وارو دروازو ڪڏهن به نه کولجانء. هي منهنجو هڪڙو توکي عرض آ بادشاهه سلامت! متان اتر وارو دروازو کولين متان پوء هٿ هڻين پوء هئي هئي ڦٻندئي ٻيو ڪجهه به نه ٿيندئي. اهو مان توکي چوان ٿي هي چاٻيون ۽ تون. بادشاهه چيو چلو صحيح آ. خير سان ٿي رات. بادشاهه سائين پنهنجي حساب سان پيار محبت ڏاڍا ڪيا. صبح ٿي. بادشاهه سوچيو ته اڄ ڀلا اوڀر وارو دروازو کوليان ته ڏسان ته ڇا آهي. بادشاهه جو اوڀر وارو دروازو کوليو ته هڪ هاٿي، خوبصورت هاٿي جنجيرن ۾ هن وانگر چڪڙي پئي آ. هن هاٿيء جي رڙ پئي ٿي پوي. هاٿي بادشاهه سان ڳالهائڻ لڳي، بادشاهه سلامت! ڪنهن مائيء جي فريب ۾ اچي ويو آن، رڳو ان وقت ٽائيم پاس ٿو ڪرين پيو هيڏانهن هوڏانهن. ڪڏهن اسان ڏي به نظر ڦيرائي، اسان به هتي ٻڌا پيا آهيون تنهنجي انتظار ۾، ڪو اسان تي به سير سفر ڪر، ڪو دنيا اسان توکي ٻي ڪا ڏيکاريون، وري گهمايون ڦيرايون، ڪو تون مزو وٺ، اسان تي چڙهي ڪو انجواء ڪر. تون هڪ عورت جي چوڻ تي لڳو پيو آن. هن چيو چلو صحيح آ، انهيء مهل ئي هنن جا سنج ڪڍي، هاٿيء جي مطلب ته پيرن مان هٿڪڙيون اهي ڪڍي ۽ هاٿيء تي چڙهي پيو. هاٿيء جي مٿان چڙهي بادشاهه وتي پيو سير سفر پنهنجي حساب سان گهمي ڦري اچي سجل اٿڙي. هاٿيء اچي هن کي پنهنجي ساڳي بادشاهيء ۾ ڇڏيو. انهيء محل ۾. بادشاهه وري ساڳيو ئي پنهنجي حساب سان انهيء بادشاهزاديء سان رهڻ لڳو. پيار محبت هيڏانهن هوڏانهن. وري خير سان سي ٿيو صبح. وري بادشاهه ڏکڻ جو دروازو لاٿو ته اتي هڪڙو گهوڙو بيٺو هجي. گهوڙو بيٺو هجي ايڏو خوبصورت باقاعدي حسين بادشاهه کي گهوڙو ڳالهائڻ لڳو ته بادشاهه سلامت بادشاهزاديء جي پنهنجي حساب سان پيار محبت ۾ مشهور لڳو پيو آهين اسان ڏي به ڪجهه نظر ڦيرائي اسان به تنهنجي انتظار ۾ هتي ويٺا آهيون. اسان تي به ڪو چڪر لڳاء ته اسان به ائين توکي ملڪ جا سير ڪرايون، ڪو سڪون وٺرايون. بادشاهه انهيء کي به پنهنجي حساب سان انهن جا به هٿن جون پيرن جون مطلب ته هٿڪڙيون ڪڍي انهن جون پيرن جون چڪڙيل هجيس تان زنجيرن مان ڪڍرائي ۽ سنجي بنجي تيار ٿي ان تي به چڙهي پيو. بادشاهه سلامت پنهنجي حساب سان گهوڙو به ڦيرائي گهيرائي هيڏانهن هوڏانهن سج لٿو اچي بادشاهه کي پنهنجي انهي حويلي ۾ ڇڏيائين اچي. بادشاهه ڏاڍو پنهنجي حساب سان وري ان سان شهزاديء سان پيار محبت جون ڪچهريون ڪيائين. خير سان ٿي ٻي صبح ٽين صبح ته بادشاهه سلامت وڃي وري اولهه جو دروازو لاٿو. اولهه جي دروازو ڏسي ته هڪڙو خوبصورت اٺ بيٺو آ پر ماشاء الله اٺ هن سان ڳالهائڻ لڳو ته بادشاهه سلامت! مطلب ته گهوڙ هن جي هاٿيء جي به سواري ڪيئي، گهوڙي جي به سواري ڪيئي، منهنجي سواري ڪندين ته اڃا توکي پنهنجي حساب سان سير سفر ڪرائيندم، ڪنهن مهل مون تي به چڙهه تون. وري بادشاهه هن کي سنجهي تيار ڪري اٺ تي به چڙهي پيو، پنهنجي حساب سان گهمي ڦري بادشاهيء ڏانهن چڪر لڳائي لڳائي وري اچي اٺ کي پنهنجي حساب سان واڙي ٻڌي ان ساڳين جنجيرن ۾ وري ساڳا دروازا ڏئي وري بادشاهه موٽي اچي بادشاهزاديء سان رات رهڻ لڳو. خير سان ٿي وري چوٿين صبح بادشاهه کي جهليل هيو ته چوٿون دروازو اتر وارو پاسي وارو دروازو تون نه کولجانء يا غلطي به نه ڪجانء بادشاهزادي هن کان واعدو ورتو هو پر بادشاهه جو روح نه ترسيو. چيائين ته بڙا ٻين مان هاٿي، گهوڙو، اٺ نڪتا، هن مان ڏسان ته ڇا ٿو نڪري. ضرور ڏي چيڪ ته ڪيان نه پوء ڀلا ڪا شيء نه وڻي ڏٺي وري بند ڪري ڇڏيندومانس ڀلا ڇا آهيس. بادشاهه اهو دروازو لاٿو ته ڏسي ته ڇا هڪڙو گڏهو بيٺو آ. ڀٽاري جي هن آگون ڳوئي ۽ منهن جي خبر نٿي پئي، هيڏو بوجو گڏهو بيٺو آ باقاعدي. هاڻ بادشاهه کي اهو گڏهو ڳالهائڻ لڳو. بادشاهه سلامت، تون هاٿيء جي سواري ڪئي، گهوڙي جي سواري ڪئي، اٺ جي به سواري ڪئي، ڪڏهن بادشاهه تون گڏهه جي سواري نه ڪئي هوندي. مون کي خبر اهي ته سڄي ملڪ ۾ تون بادشاهن وٽ ٻين گڏهن سان سير ڪيندا آهن، تون ڪڏهن به ويندين انهن سان ملندين، ڳالهه ۾ تون مارجي پوندين، چوندين ته گڏهه جي ڪڏهن سواري ڪئي؟ تون چوندين ته مان گڏهه جي سواري نه ڪئي آ. بادشاهه سلامت مون تي چڙهي تون سواري ڪندين ته زندگيء لئه مون کي ياد ڪندين. ٻين تي به چڙهيو آهين نه؟ ٻين کي تون ايترو ياد نه ڪندين جيڏو مون کي ياد ڪندين. تون چڙهي ته ڏس هڪ چڪر مون تي. گڏهه هن کي ايلاز ڪرڻ لڳو بادشاهه کي. بادشاهه کي گڏهه ان ڳالهن ۾ مطمئن ڪريو. بادشاهه سوچ ۾ اچي ويو ته ڀلا سڀني جي سواري ڪندم، واقعي به يار گڏهه جي سواري مون نه ڪئي آ. بادشاهه کي چيو ته وارو ڪري اها گڏهه جي سواري ڪري ڏسان ڀلا چوي به ٿو. هن پنهنجي حساب سان انهي کي ڪڍي ٻاهر سنجي ٺاهي ٺڪي ۽ گڏهه تي بادشاهه چڙهي بيٺو اٿئي سائين. اچي گڏهه کنيو اٿئي، اچي گڏهه کنيو اٿئي، پنهنجي حساب سان گهمائي ڦيرائي هيئن جو کنيس وڃي پيو. گڏهه ويو بادشاهه کي طرف جي نه ڪنهن جان جي خبر هجي، هل هلان هل هلان هل هلان پنهنجي حساب سان. ائين سج به ڏسين ته ٺلڻو ٿيو ته هڪڙيون ٻار ڇٻراٽي تي گڏهيون بيٺيون. جڏهن گڏهه اهي گڏهيون ڏٺيون ته ٻه ٽي پتڪا ڏئي بادشاهه کي ڪيرائي ٻه لتون هنيون بادشاهه کي ڀولو ڪيون. هو گڏهن جي طرف روانو ٿيو. گڏهه هوتو وڃي. بادشاهه جو لٽا پٽا ڏٺئين ته ميرا ٿيا. ڇنڊي ٻنڊي جو اٿي هيڏي هوڏي لوڻا هڻندي ڏٺئين ته بڻا مان پراڻي بادشاهيء ۾ اچي پڳو آهيان. هن جو ڇا مسئلو ٿيو؟ بادشاهه لٽا پٽا ڇنڊي سڌو سنئون وڃي پنهنجي درٻار ۾ پيو اچي پنهنجي وزير سان مليو. وزير سان مليو ته بادشاهه کي هاڻي خبر نه پئي ته آيو ڪاڏهون ۾ وڃان ڪاڏي ٿو ۽ ڪاٿي پڳو آهيان ڪيئن مسئلو ٿي ويو. بادشاهه عبرت ۾ هجي. بادشاهه سين انهي مهل دير ئي نه ڪئي. انهي مهل ئي انهي مهل ئي انهي مهل مائيء کي گهرايائين. وزير کي چيائين، وڃ فلاڻي مائيء ساڳي کي وٺي آ. سي ساڳي مائي آئي. بادشاهه کي ته پويون عشق لڳل هجي، جيڪو هوڏي پويون سائين باغ غاليچا ۽ خوبصورت عورت ڇڏي آيو هجي. بادشاهه کي هيء ڪاشي دنيا وڻي ئي ڪونه پئي. ساڳي عورت آئي. بادشاهه چوڻ لڳو ته مائي مون کي ساڳي جڳهه تي پڄاء. چي بادشاهه سلامت هاڻ ڪجهه به نه ٿيندي، مان ساڳي جڳهه تي نه پڄائي سگهنديمانء توکي، مون ته ايلاز نه ڪيو ته گڏهه تي چڙهه، وٺ گڏهه جو مزو. چي نڀاڳي مون کي چيو ته هيو ته زندگي لئي ياد رکندين، مون کي ڪهڙي خبر ته نڀاڳي سچ ۾ زندگي لئي ياد رکڻو پوندو، هاڻ ڪهڙي به حالت ۾ هي ٻانهون ٿو ٻڌائين، بادشاهه تي مائيء جي اڳيان مجبور ٿي پيو، مائيء کي چوڻ لڳو هي ٻانهون ٿو ٻڌائين، مون کي ساڳي جڳهه تي پڄاء. بادشاهه کي مائي چوڻ لڳي، بادشاهه سلامت! هاڻي ساڳي جڳهه تي پڄندين تون، پر پنهنجو جيڪو دادلو پٽ آکريارو توکي ڄائو آ، انهيء کي توکي ان ساڳي کوهه تي جيئن گهٽو ڪٺو انهيء کي کوهندي ته تون ساڳي ئي انهيء ملڪ تي پڄي ويندين. بادشاهه چيو ته صحيح آ، مان صبح ساجهر ساڳي ٽيم تي پڄي ويندم، گهٽي وانگر پنهنجو پٽ به کوهندم، پر مون کي ساڳي جڳهه تي پڄاء. بادشاهه جو ٻاراڻو ضد هجي، مائيء چيو چلو ٺيڪ آ. مائي هن کي چيون هلي وئي. بادشاهه کي سڄي رات ننڊ نه آئي. اسر ٻانگو ڏنيون، ساڳو شورو ڪلهي تي کنيون، پاڻ سڌو بادشاهه وڃي پڳو ان کوهه تي. اهو خنجر ٻنجر به مائي کنيون آئي. اچي بادشاهه کي چيائين ته جيئن گهٽو ڪٺو هي هن کي مڃي ليٽائي کوهه. بادشاهه دير ئي نه ڪئي سائين پٽ کي انهيء مهل ئي هيٺ ليٽايائين. اهو خنجر مائيء کان وٺي نڙيء تي رکيڻ وارو ته مائيء انهيء مهل ئي رهڙ ڏئي اهو بادشاهه جي چڏن مان ڇوڪرو ڪڍي وڌو. اچي بادشاهه کي ڌڪو ڏئي پري اڇلي ڇڏيائين. بادشاهه کي چوڻ لڳي ته بادشاهه سلامت! مون غلطي ڪئي، پنهنجو ٻار ڪهي ڇڏيو. پر تون به ساڳي معاري غلطي ٿو ڪرين جيڪو مون غلطي ڪئي. مون کان ٿي وئي. هاڻي تون پنهنجو ٻچو ڇو ٿو ڪهين؟ بادشاهه جو دماغ ئي ڪم نه ڇڏيو. بادشاهه کي ساڳي ڳالهه ياد اچي وئي ته ٻيلي لڳي ڇا آهي ۽ ڇا مسئلو آ؟ بادشاهه صفا مجبور ٿي مائيء کي چوڻ لڳو ته ها مائي! تنهنجو ڪو به ڏوهه ناهي. اهو سڀ ڪجهه مون پنهنجي اکين آڏو ڏٺو. سڄو منظر هاڻي منهنجي صفا الائي ڇا ٿو ٿئي پيو مون کي. مون کي بس انهي دنيا تي پڄاء. چيائين ته هاڻي ويل وقت اهو ويئي بادشاهه سلامت! هاڻي ڪجهه به ڪر ڇا به ڪر پر ڪجهه به نه ٿيندوئي. مون پنهنجو. ٻچو ماريو، يار ماريو، ويل وقت ويو هليو، هاڻي نه مان اهي ٻئي موٽائي سگهندم نه ڪجهه به نه ٿيندو. بادشاهه سلامت اها تي لڳي، لڳيء کي لعنت وا، لڳئي ته ڪل پوئي. بادشاهه ڏاڍو افسوس ۾ اچيو انهي بادشاهيء ۾ هيٺ ڪنڌ ڪري پنهنجي حساب سان اهو ساڳي جيئن هيو بادشاهه تيئن بادشاهي سنڀالي. انهي ڳالهه تي ارمان ٿيو بادشاهه کي. انهي مائيء کي به غلطي معاف ڪري ڇڏيائين ته مائي تنهنجو ڪو ڏوهه ناهي. سو اها توکي لڳل هئي جو تون اهو ڪم ڪري وڌينء. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻيء تي پڳي. اميد ڪيان ٿو توهان کي ضرور پسند آئي هجي آئي هوندي. جي توهان کي پسند آئي هجي ته سنڌ سلامت چينل کي سبڪرائيب ڪجو ۽ بيل آئيڪن گهنٽي کي لازمي هڻجو. وقت دعائن ۾ ياد رکجو قربان علي عباسي کي. دوستو اڃا نئين مون ڪهاڻي پيو ٿو کڻان سو مهرباني ڪيو ڪنهن کي دوست کي به مطلب غلطي بلطي اسان کان ٿي وڃي ڪا لفظن ۾ تو به پليز معذرت ٿا وٺون توهان کان انسان خطا جو گهر آ ڇو ته لفظ ڪي به پنهنجي ڪنٽرول ۾ ناهن جيڪا نڪرن سان تو ڪنهن مهل موٽائڻ جي ڪوشش ڪيان ٿو ڪنهن مهل ڪيئن ٿو ڪيان سو جيستائين ڪو تجربو ٿئي. السلام.